مبارکاں، کافی دیر ویٹ کرݨ دے بعد ساݙا جوس آ چکا۔ اے سئیں ساݙا نادرا دفتر لودھراں، ماشاءاللہ سئیں پیارے افتتاح کریں تھیندا پیا ہے۔ تے ساجد بھائی کول آ ڳئے ہیں ݙوہیں۔ تساں سوچیندے پئے ہوسو کہ اڄ کار اچ چڑھیا ٻیٹھے، کار اچ ایں ڳل چڑھیا ٻیٹھے، ایمرجنسی میں میݙے دوست بھرا ݙوہیں، میݙے من موہݨے، ہک اے ٻیٹھے تھیا۔ ایویں اے ݙوہیں آ چکے ہن تے اساں اڄ ویندے پئے ہیں تھوڑا جیہاں لودھراں، لودھراں اساں کوئی کم دوائی دے سلسلے نال دوائی گھنݨی ہئی میں تھوڑی جئی، تے اے ویندے پئے انہاں کوں میں کہ میاں میکوں رلے گھدی ونڄو، چلو تساں تاں اونویں ویندے پئے وے۔ تاں ول اڄ ڄلدے ہیں لودھراں دا، انشاءاللہ مزیدار ویو ہوسی، لودھراں ڄلدے ملدے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کرے سٹارٹ۔ مبارکاں، کافی دیر اساں سفر کیتے، کافی دیر سفر کرݨ دے بعد اساں پہنچ آئے ہیں اپݨے لودھراں شہر دے بالکل ہی قریب پرمڑ دے اُتے۔ تے اڄ تہاکوں پرمڑ دیاں رونقاں چیک کرواواں کہ پرمڑ دیاں اڄ کیسیاں رونقاں ہن۔ اے سئیں ساݙے پرمڑ دیاں رونقاں ہن تے اڄ اتھ کنی رش ہے، پتہ نہیں کیا وجہ ہے، میں تہاکوں ݙکھاواں۔ قانون اتھاں عوام کوں روکی کھڑے اڄ، پتہ نہیں کیا وجہ ہے۔ تے چلان شلان کوئی کیتی کھڑے ہوسن۔ اے سارا پہلا نتیجہ وصول تھیندا پئے، لودھراں ونڄݨ کوں پہلا نتیجہ تہاکوں ݙکھا ݙتے پرمڑ دے اُتے۔ ڈرائیور ایݙوں ٻیٹھا ہئی، میں آہدا تاں ٻیٹھا کہ سیٹ بیلٹ لا چا، مہربانی کر۔ تے ݙیکھو سیٹ بیلٹ نہیں لیندا پیا۔ اللہ خیر کریسی، شہر ویندا تاں پیا ہے، لیکن سیٹ بیلٹ تاں سئیں ول اچھی شے ہے، سیٹ بیلٹ لاوݨا چاہیدا ہے۔ اڄ کل پابندی ہے بڑی۔ ول جیلے اساکوں پکڑ گھنن ول اساں آہدے ہیں ساݙا قصور کیا ہے؟ تے قصور ہے قانون کوں اپݨے ہتھ نہ گھنو تے سیٹ بیلٹ پا گھنو بھائی جان۔ بہرحال ریس ہی تھوڑی ݙیو۔ تے بہرحال قانون کوں ہتھ وچ نہ گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مبارکاں، کئی مدتاں دے بعد اڄ اساں آ ڳئے اپݨے شہر لودھراں۔ لودھراں دا دیدار کریندے پئے ہیں۔ اتھاں کھڑے ہاسے پل ملݨ واسطے۔ اڄ تقریباً ساکوں کوئی سال دا عرصہ پتہ نہیں تھیندا پئے، کتنا تھیندا پئے۔ بہرحال اساں لودھراں کائنا آئے ہاسے۔ اڄ آ ڳئے اپݨے شہر لودھراں دے، شہر لودھراں دی چہل پہل تہاکوں ݙکھاواں، کیونکہ الیکشن تہاکوں پتہ ہے نیڑے نیڑے ہن، تے حالی بینراں نال تے یہ وہ شہر لودھراں کوں سجائی کھڑن بالکل۔ اے سئیں ساݙا شہر لودھراں سٹی، ماشاءاللہ سئیں کیسا خوبصورت تے پیارا لڳدا پئے۔ مبارکاں، کار اساں اتھاں پارک کر ݙتی ہے تے ڄلدے ہیں ہݨ سدھا دفتر اچ، کیونکہ او حاجی صاحب رلے ودا، اوندا ہئی تھوڑا جیہا لائسنس دا کوئی مسئلہ تے لائسنس ڄلدے او سامݨے قمر فوڈ اسٹیٹ والے کول۔ ایندا بݨوا گھدے سے، اتھوں لائسنس دا کم اڄ ختم تھی ڳئے، ایندے بعد ڄلدے ہیں ول شہر دے۔ باقی ٹھاکر وی آیا کھڑا ہے ساݙے کول۔ ڄلدے ہیں شہر، گھمدے پھردے ہیں ول سین ݙکھینے اڳلا۔ حاجی صاحب دا لائسنس اڄ بالکل کرا ݙتے سے، اوکے بݨ چکے۔ ہݨ ول تہاکوں پتہ کافی دیر اتھاں ٻیٹھے رہ ڳئے ہیں، ساکوں کافی دیر لڳ ڳئی ہے، تے ہݨ ایندے بعد آئے ہیں کوئی اساں کہ جوس ووس پی گھنوں، کوئی حاجی صاحب کوں اڄ نے کوئی خرچہ شرچہ کروا گھنوں۔ اے جوس ساݙا تیار تھیندا پئے، کہیں دوست بھرا پیوݨا ہووے تاں جی بسم اللہ۔ مبارکاں، کافی دیر ویٹ کرݨ دے بعد ساݙا جوس آ چکے ساݙے کول۔ ہاں۔ کہیں دوست بھرا پیوݨا ہووے تاں ول اساں دا ول تہاکوں پتہ ہے کافی دیر کھڑݨ دے بعد ول ساکوں ہݨ اے جوس۔ ہݨ ایں ٹائم اپݨا نادرا دفتر لودھراں دے وچ، نادرا دفتر ساݙا آ چکے مین روڈ، موٹروے روڈ دے اُتے بالکل۔ اے سئیں ساݙا نادرا دفتر لودھراں، ماشاءاللہ سئیں پیاری لوکیشن۔ تے ہݨ آ چکے موٹروے روڈ دے اُتے۔ اڄ اساں پہلی دفعہ ساکوں کوئی کم پئے، اساں آئے ٻیٹھے ہیں۔ حاجی صاحب اپݨا شناختی کارڈ چاوݨ آئی، تھوڑا جیہا او چاوݨ ڳیا ودے۔ مبارکاں، شناختی کارڈ چا گھدے حاجی صاحب دا، ہݨ ایندے بعد ڄلدے پئے ہیں شہر دے باقی حصے اچ، گھمدے پھردے ہیں، تھوڑا جیہا او تہاݙے نال شیئر کریسوں۔ مبارکاں، پہلے ساکوں ہئی اتھاں نادرا اچ کم، اتھاں او تھی گھدے سے بیرون شہر، ہݨ اندرون شہر ول واپس آ ڳئے ہیں۔ اے دوائی گھنݨی ہے میڈیکل سٹور توں، او وی گھن گھدی ہے۔ ہݨ اساں گھمدے پھردے ودے ہیں اپݨا شہر لودھراں سٹی۔ تے لودھراں سٹی دا تہاکوں چساں ݙکھا گھناں تھوڑا جیہا میں کہ دوستاں نال۔ اے مین بازار اپݨی تساں ݙٹھا ہوسی، تھوڑے ݙینہاں پہلے اتھاں حادثہ تھیا ہے۔ ہݨ ماشاءاللہ تھوڑا جیہا صفایا تھیا کھڑا ہے، تھوڑا جیہا بازار کوں لڳدے کھلا تھیا کھڑا ہے۔ ہݨ اڳے آئے ہݨ اساں موبائل والے پلازے دے اُتے، اتھاں کن تھوڑا جیہا موبائل میݙے دا کور تھوڑا جیہا تھیا ودا ہئی خراب۔ اے اپݨا موبائل دا میں کہ اڄ ہک وی تھوڑا جیہا کور ہی پوا گھناں، ڄلدے کور ہی نہ پسند کرے نہ کور گھناں۔ ݙوہیں کور گھنݨ واسطے سفر کریندے ودے ہیں، اتھاں پلازے تے ساکوں نہیں ملیا۔ ول اساں پہنچے ایں دکان دے اُتے، اے پلازے کوں تھوڑا جیہا ہوروں کھڑی ہے، اتھاں کن پتہ کرینے اگر کور ملدے تاں اتھوں کور پوینے موبائل دا۔ مبارکاں، چیک کریندا کھڑے۔ سمپل بلیک ساکوں کوئی لبھدا نہیں پیا، چس تاں نہیں پیا، ہووے کوئی بلیک ہووے جیڑھا سوہݨا لڳے بس۔ ساکوں موبائل دا او ملیا کائنی ہالی پاؤچ، تے بس ول ہݨ نکلدے پئے ہیں گھر واپس، کیونکہ موبائل دا ساکوں ایں پورے پلازے دے وچوں ساکوں ہک کور نہیں ملیا۔ مارکا اتھوں اساں گھندے پئے سموسے، کیونکہ اساں ٻئی شے کشے کھا نہیں سڳے۔ اساں آکھیا چلو بھئی ول ویسوں تے رستے دے وچ کھاندے ویسوں۔ تاں ٹائم تاں ساݙے کول ہے کائنا۔ سموسے گھن گھدے سے تے ہݨ اے کار وچ باندھے پئے، واپسی روانہ ہے اپݨے گھر دو۔ تے لودھراں شہر اڄ تساں ݙیکھ گھدا ہوسی، اپݨا لودھراں شہر کوں الوداع کریندے پئے ہیں۔ ہک دفعہ ول ݙکھا ݙیواں۔ کتنے روپے؟ 40 روپے نال ہے۔ جتنے اساں کوشش کیتے، جتنے ٹرے پھرے ہیں نا، ساکوں موبائل دا کور اکا نہیں ملیا، ملے ہی ہن تاں ساکوں پسند نہیں آیا۔ بس کیا کروں، اڄ ہک ایں بندے دے رلے جو ودے ہیں ول ہݨ کتھاں ساکوں کجھ کم تھیندا ساݙا۔ ہاں جی، تھیندا ہی کوئی کم۔ سفر کیتے سے ول آ ڳئے ساجد بھائی کول، اوندی دکان نویں بݨائی سی، دکان دا افتتاح کریں تھیندا پیا ہئی۔ تے ساجد بھائی کول آ ڳئے ہیں، جو ہیں سارے لودھراں چ گھوم پھر کے۔ ہم بیک جناب پہنچ چکے ہیں اپݨی دکان دے اُتے۔ تے تہاکوں پتہ ہے سارا ݙینہہ آپاں لودھراں رہ ڳئے ہیں، لودھراں رہ ڳئے ہیں۔ تے ہݨ ایں ٹائم ساݙے کول کجھ آئے کھڑن ساݙے دوست، ماشاءاللہ آفتاب صاحب اور ساݙے بھیا صاحب دے ول تہاکوں آلریڈی تہاکوں سامݨے ڈیلی نظر آندن۔ تے ہک اے پتہ نہیں کون ہے۔ ہیلو۔ ہیلو بھائی۔ اے کیڑھا بندہ ہے؟ اوئے، موڈ ہی کم ہے۔ کون ہے؟ منگݨ والا ہے او تے۔ اے کون ہے؟ منگݨ والا۔ منگݨ والا۔ بندہ ہی منہ۔ یار، اے وی ساݙا دوست ہے، ول ایویں ناراض مت تھی پوے، میں پہلے ناراض تھیا کھڑے کیمرے دے اڳوں نہیں آندا۔ تے اڄ دی ویڈیو دا کریندے پئے تھیں کہ اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر وی ضرور کریسو۔ ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔